شدني نكوني نرجع نلعب الماتش اللي كونتر عندنا كيما نلعب مليح عندنا ليكيب دون دي تري بون كونديسيون. ومن بعد 48 heures ils ont annulé la deuxième journée. Ils ont حاسس مليح. On a tourné la page. Il y a un match décisif contre l'US le lundi. Donc on a c'est la reprise. L'équipe on va la mettre dans de très bonnes conditions. باش préparer le match qui est là باش نروح à Bollorine pour un bon résultat. L'équipe elle est en place. Moi elle est au bout fixe. ان شاء الله تفرحنا لو لاندي. كنا يوكلي ماتش واعر ولاش ليكيب سهلين اون سبيكتاكل لي زادفيرسير نار كنا ناد اون بيان كنت نلعب لي 5 جويي باسكو لي البوبليك اتاس لي دو غاليري لي ان سبيكتاكل ان لوازير قعدت نلعب هذه بولورين فوالا ترينا اتاس لي سيبورتر حاسس مليح ان شاء الله يكون لينا va se donner à fond va ادني بليك قلنا لا جيت كتنسو غالب تودميس اجديد يكتم لي نك كيف مثلا لي زيكيب موتيفيت مي داز لا جيت كاوست تموتيفيتك مليح سوفوات لو غون جونسون لان تجل ميم لو كني داني او يجي داني بيان سور لو ريكتانغل فير وان شاء الله تملي لي ناكي اون فا لو ماكسيموم بوسيبل اون فا لي بريباري كني لاق الحل ونستهزئ باسكو لاش لي زيكيب فابل سورا ان شاء الله اون فا فير لو ماكسيموم بوسيبل. Le titre de champion d'hiver, ça ne nous intéresse pas. Ce qui nous intéresse, c'est l'équipe, s'il est encore, il ne va pas regretter, s'il est dans de très bonnes conditions. قلقنا في 9 mois 10 mois à la tête de la GSK depuis janvier il est en Kenya avec la direction c'est des jeunes c'est وقاعد كفان يفكرنا بليس يخدم le matin et soir باش كنا satisfait tout le monde باش عندنا لا GSK sur des bons rails نسير يعني les jeunes la formation نسير وقاعد البروجي l'académie نهضر فلوس ان شاء الله والسنه جيت لازم ولا الحوايج زوين توجور غالين لي بروبليم ان شاء الله d'ici 15 jours on va installer l'académie ان شاء الله. Donc on a changé de politique les jeunes l'avenir aux jeunes وكذا فاهمين وكذا كي l'avenir تبع la GSK et donc nous sommes en train de préparer un réservoir pour les seniors. L'entraîneur en chef il donne beaucoup d'importance aux jeunes. سمعنا عندنا سوليدسين لي جون ديجا افني والي تنطينا l'équipe senior ان شاء الله il y aura d'autres prochainement. Donc on va donner beaucoup d'importance pour les jeunes parce que nous sommes l'avenir du club. Il y a un club qui se construit avec les jeunes. Inch'Allah, dans 3 ans, 4 ans, 5 ans, ça aura une grande équipe et l'avenir de nous à l'Afrique, Inch'Allah. من كنت كيمسلينا الميركاتو كنا مازال نلعب 4 ماتش ديسي 4 ماتش ان شاء الله نسعوا لي بليسي ان شاء الله نولي الجروب لا بروغريسيون كونتر الا قال لي ويكان بريزيرفي وكذا كينساو بلاص باسكو تو باش نخدم ديجا عندي 18 جوار سي ديجا ديفيسيل باسكو سي تو الموند اسن دون لو ساعنا في الميم نيفو تلاقي كونفيرونس انتر لي جوار لين الحاجه العاليه لين كنا زعما ناويين وناعسين بالك يسخسر لي جروب وكي ديسي لا فان دو لا فاز الي دينا اون فا ديسيد مي الا دناوي زايا كني بو l'instant veut préserver le groupe كني لا تو on veut assurer une bonne assise financière et l'équipe Guinna parce que le projet Guinna يحوج تصقير من السيارة قلنا سنتر دو فورماسيون لينا غون لا بروميير ان شاء الله نبدات باش كنا نسالي الحوايج طاس لان جانا قلنا اون نيغوسياسيون avec beaucoup de partenaires ان شاء الله ils seront avec nous pour concrétiser les projets la GSK. القاسم محمد السعيد سير في زيوس